السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمين. Yeah.
بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الرحيم واغفر لنا ما مضى. يا واسع الكرم بغداد بغیر آجن بہمانی دین جیون یا بغی دین ابھیونی خواجہ یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین بغداد پدیر آج بہمانی دین جیون بغداد پدیر آج بہمانی دین جیون یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین يا قطب العالم نور الله قطب العالم نور الله قطب العالم نور الله شيخ وحدانية الغير عارفا بالله غير عارفا بالله غير عارفا بالله أول آخر النميذ بارد جلا أول آخر النميذ بارد جلا سروشرنگل قل چوٹی راکی لے ملا سروشرنگل قل چوٹی راکی لے ملا یا بغی الدین ابھیونی خواجہ یا بغی الدین ابھیونی خواجہ یا بغی الدین ابھیونی خواجہ یا بغی الدین بغداد پدی راج بہمانی دین جیون بغداد پدی راج بہمانی دین جیون یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین ابھیونی خواجہ یا محی الدین هو الحبیب سید الورا محمدا هو الحبیب سید الورا محمدا سید البرا محمدا هو الحبیب سید البرا محمدا هو الحبیب سید البرا محمدا آباش لوگ موگئے رکوگ مجتبا اللہ جانتا ہے محمد کا مرتبا اللہ جانتا ہے محمد کا مرتبا اللہ جانتا ہے محمد کا مرتبا رسول اللہ اللہ یا حبیب اللہ اللہ یا رسول اللہ اللہ یا حبیب اللہ ماں اجمل تیری صورت ماں احسن تیری صورت ماں اجمل تیری صورت ماں احسن تیری صورت ماں اجمل تیری صورت ماں احسن تیری صورت اعظم ہے شان تیرا اللہ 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 یا رسول اللہ اللہ
قلبي يا مهدي الدين ابي ون خاجا يا مهدي الدين ابي ون خاجا يا مهدي الدين ابي ون خاجا يا مهدي الدين ابتعد فدي راجل قرمان دين جيبك ابتعد فدي راجل قرمان دين جيبك يا مهدي الدين अभिवन्य भाजाय मुहियतिने अभिवन्य भाजाय मुहियतिने बगदाद मदीना चल अभिवन्य भाजाय मुहियतिने बहुमान्य दीन जीवन अभिवन्य भाजाय मुहियतिने या मुहियतिने अभिवन्य السلام عليكم ورحمة الله.